और तभी हम क्या जानते हैं एक्टिविटी बुक, एक्टिविटी बुक बारे चलते हमारे हेल्दी हमारे हेल्दी यू आर डूइंग टू डिजर्ट राइट अबाउट द बॉय एंड केयर दर बोले किस के पढ़ते हैं बिल्कुल किस किस के पढ़ते हैं यू आर एक एंड बी सी बी है आप बुक पढ़ के हर बुक अब शहज के अब शहज ने के बुक किस के अब शहज के अब शहज ने के नु क्या हमने एक शी फुटबॉल ही इट नु क्या हमने सेकंड अब किस के हश तत्पन्न के तब ना मानो उस रजी she doesn't like playing football and she what the hell is that she doesn't like playing football and that they are actually lost her very he hates but he won't work hard to get to that one or has to put it back ولكن بدي اياه دي جمله بيغا ديري موجود بيت اجر انا ساكت دي جمله بيغا ديري ولا شيء كي بات بات هي لايكس ات يعني هو او حاجه ديكت تو كان ديش نمونات باش نجي نقطه اخرى شي باسكت بول جيتا كان بيرفا ديني كيتشك حاجه باسكت بول جيتار كتونا هذا كيتشك حاجه ديتار شنو كتن حاجه باسكت بول معني شي شي She likes playing. She likes playing basketball and guitar. راح اشرح لك. ما قلت شلون ها؟ She likes playing basketball and guitar. حش لا كنور. باسكت بول از بتو ولا لعبة جيتار از يعني حش مش جيتار از بتو و حش باسكت بول هم بيرك شي روسيه يا سي تشلش هي سويمينج جيتار ام اتش دي ابي حش ما لو بدك كده نخ حش جيتار كده نخ معناها هيك ما بقول ما بفيد عليك هو هاد هو قريب انت كان هو هاد هو قريب بس لو بقول لك بيجي او بقول حش جيتار از بتو و باسكت بول حكيت بيجي حش او بيجي حش في نوت سكيب بل بو بو كحش في نوت سي نوت كده بات حكيت بيجي او بيجي حش في نوت سي جي نوت في نوت سي جي نوت هل بو نوت او هي بيجي هي تدش هي تدش هي doesn't like swimming and he doesn't like swimming and she doesn't like swimming or playing guitar. او کرکهش ملاقات نکرد او گیتاری جدید دارم گیتاری هم وقتی گیتاری دارید دارم. اما چه می‌گی آشاره؟ یا چاره؟ she guitar he it کجا برای خودی کجی کهش گیتاری کرده؟ بله. کرکهش گیتاری کرده؟ کرک نه معنی رو بسید جی she likes playing guitar او کچکه هش یا جی تف او کچکه هش گیتاری کتن دیده بله پا مادن که هی ایدی آهد نابده but he doesn't like it He doesn't like it. And because you are binge, she football swimming. Of chash, a connected net, hash, metabolic net, man of the division. She doesn't like football, playing football. Playing football or swimming يعني او كتير نحش طب قمت كت نحش ملاك ويأكد وكان بيري ما قلت لي اور بوجم بوجملك حد دوت استدادا او هاد قصة نارية حش فلان تستجنكي فلان تستجنكي انت تو بوجملك او جملة عارية بس بيجي حش موزوج تبيت حش في طاقة ولا كده بس بات بوجملك او جملة درستة درستك عارية بتاك نارية مثلا تبيجي او بيجي حش سيبوتك بلي بو حش بتاع